C'est bon. Ok. Voilà. Donc, comme je l'ai dit tout à l'heure, on a pu constituer une équipe. C'était une équipe quand même pas mal parce que les rencontres il fallait chercher à organiser des rencontres. Donc, c'est nous, les responsables de l'association, qui devions contacter les équipes, soit dans les environs, c'est-à-dire Darwaz, Ouiar, Brachid, Casablanca, pour essayer d'organiser des rencontres avec notre équipe. Nous avons, je me Toujours avec les rappelle, moyens de bord, je suppose, de Sahmed. oui, bien sûr, les moyens de bord, c'était que, évidemment, il y avait ma voiture qui servait euh, pour, Pour les courses, pour les déplacements, pour les pour les déplacements, courses, les courses. pour tout. Et le reste, c'était des locations. Des locations, c'est tout. Euh, donc, Et les gens côté devaient se. vestimentaire, maillot, On ballon, a acheté une tenue et un ballon. C'est tout. Nous avons pu trouver un entraîneur bénévole en la personne de feu, Feu Khabli, Kabli. Brahim. C'était un garçon magnifique, ce monsieur-là. Il s'est dévoué avec l'équipe et il en a fait une équipe, une très bonne équipe dans la mesure où presque tous les matchs qu'elle jouait, Elle gagnait. elle gagne. Donc, il y avait l'équipe senior, il y avait l'équipe junior. Donc il y avait deux équipes. Et évidemment, il y avait une seule tenue. Ça dépend qui devait jouer. Donc, Oui. Qui allait en profiter. voilà. C'est tout ce qu'on a pu organiser au niveau sportif. Donc, c'est tout ce qu'on pouvait faire. Évidemment, nous avions d'autres ambitions pour organiser un truc pour les filles, mais malheureusement, nous n'avons pu rien faire. On a pensé au handball, au basketball, Oui. mais surtout pour les filles, mais bon, Oui. ça n'a pas marché. Euh, c'est tout ce que je peux dire au niveau sportif. Donc, Donc, on a passé en revue les étapes de la Constitution, les actions que vous aviez entreprises à Sahmed, donc tous les volets culturels, sportifs. Je crois que, je ne sais pas, peut-être qu'on a fait le tour ou bien il vous reste encore des souvenirs qui trottent, oui. des anecdotes ou bien des personnes qui vous sont chères encore, à qui vous pensez. Ouais, évidemment, il y a des liens très forts se sont tissés Ouais. entre les membres du groupe. Surtout les jeunes étudiants, je me rappelle très bien, qui étaient dévoués corps et âme à tel point que je me rappelle très bien, un jour, on s'est réunis, moi aussi j'avais des examens, évidemment, en plus de mes obligations professionnelles, j'étais aiguilleur du ciel au centre de contrôle régional à Casablanca. Euh, on a, on a, au cours d'une réunion, nous avons sérieusement discuté parce que les examens approchaient et que nous devions tout le temps être présents au niveau de l'association. Et nous avons décidé, comme ça, et à l'unanimité, de sacrifier les années d'études pour les besoins de De l'association. l'association. C'était Hein. trop fort. Oui, mais je me rappelle très bien. C'était une décision qui a été prise par Les membres. les membres. Chers les membres, les bénévoles qui étaient avec nous. Ils n'avaient pas de fonction officielle au niveau du bureau, mais c'était des gens qui animaient l'association. Et Donc, il leur est tenait à cœur. absolument, parce il fallait faire réussir cette expérience. Je me rappelle aussi une chose, c'est que nous avons été à l'origine, nous avons initié la création d'une association culturelle à Bouskoura. Donc nous avons contacté certaines personnes et nous les avons encadrés jusqu'à la création de leur association
C'était pas une duplication, mais c'était juste une aide, C'était plutôt un encadrement. un encadrement. Un encadrement via les contacts que les gars avaient au niveau de l'université. Il y a des contacts qui ont été pris. Il y avait des gens qui étaient qui voyaient Intéressé. qui étaient intéressés par l'action menée par notre association Ouais. et qui ont voulu faire eux aussi à leur niveau la même Idem. chose. Oui. Parce qu'à Bouskoura aussi, il y avait un vide total. Oui. Salam. Et, donc, oui, c'est tout. Donc, nous avions pensé à Darwa qui était à côté. Oui. Mais tout ce qu'on a pu faire, c'est associer certains au niveau parce qu'il y a eu une deuxième assemblée générale. Et سي خليل، درتوا الانشطه، المكتبه، الرحله، كاين شي انشطه والانشطه الرياضيه بيان سور، مي كاين شي نشاط اخر عاقل عليه تفكرتيه؟ إيه، كانت دروس ديال الدعم للسنوات الإشهادية، يعني الشهادة الابتدائية والبكالوريا. فكان الطلبة كيعطيو دروس للطلبة للتلاميذ اللي في الشهادة الابتدائية الدعم ديالهم باش يكونوا مستعدين لها، وأيضا لبعض المواد الممتحن فيها في الشهاده ديال البكالوريا. وكانت النتيجه ايجابيه وجيده جدا، جميع المقاييس. جميع المقاييس كما قلتي. والشباب الان لازلت اذكر الكثير من الشباب اللي كانوا في الشهاده الابتدائيه او في البكالوريا انذاك راهم الان اطر ومثقفين واساتذه كبار، الحمد لله. الحمد لله، نتيجه زوينه. دونك بقات على قبل فعلا المقر. ديال دار الشباب. دار يعني الشباب. فعلا صادق المجلس ديك الساعه في الاجتماعات ديالو على انه انشاء دار الشباب، بناء دار الشباب في المنطقه تما، وجاو ودشنوها فعلا وبدات وبقات سميتو. حنا بقينا بطبيعه الحال بالضغوطات ديالنا وبداك الشيء وبالاتصالات ديالنا مع وفعلا المستشارين زعما يعني خدموا مزيان. تدارت دار الشباب وتبنات ديك دار الشباب، جات تقريبا من بعد الذكرى الأربعينية ديال المرحوم العسوي اللي كنا درنا، وبعد من هذيك الساعه كان خصنا نديروا سميتو هذا يعني الجديد ديال المكتب، ودرناه تما في دار الشباب. دار الشباب. درنا في دار الشباب رغم ان السلطات ما بغاتش، لانه كتقول لك اودي انا باقي ما مرخصاش ليه، باقي ما كاينش. ولكن فعلا درنا سميتو، عطانا الرئيس عطانا الرخصه ديال الاقامه تمايا، وخدينا درنا الجمع العام الثاني. ومن بعد هي هذيك تسدات. كنا وقيلا ديك الساعه قلنا بسلامه للجمعيه حنايا. كنظن باللي ديك الساعه ما بقاتش جمعيه وقيلا لا ديك الساعه ولا الانشطه صافي، حيت بالنسبه لنا ما بقاش شي انشطه من بعد منها. لا ما حيت من بعد ديك الساعه ملي من بعد بقينا حنايا، هذاك هو اللي بقينا كنتسناو حنايا في سميتو، كنتسناو في دار الشباب. ما دار الشباب من بعد هما سدوها صافي، ما بقاوش جبدوا، رغم انه المستشارين الجوج اللي كانوا زعما الحاح ديالهم باش ان تحل دار الشباب دار الشباب. ولكن كانت يمكن واش كانت شي سلطه اعلى منهم اللي خلات ان دار الشباب ما تكونش تما كاع نهائيا، وتحولت في الاخر راه بانت تحولت للتعاون الوطني اللي عطاو التعليم ديال الخياطه وداك الشيء. من بعد الانشطه بدات خدامه كتقل لعده ظروف لعده اسباب، بدات سميتو لدرجه ان صافي واحد الوقيته يعني ما جمدت كاع الانشطه ديالها، ما بقات غير الاطلال ديال الجمعيه. ما نقولوش اطلال، وانما يعني لا بروف انه انت الان حنا دابا ملي كنستحضروها بحال اللي راه يلا مشينا البارح للرحله، ولا بحال اللي البارح كنا 43 عام السي مصطفى. 43 عام وماشي سهله. يعني انا عندي الذكرى تاسيس ديالها 78 تاسيس ديالها،
وكانت غير فكره كدور، غير فكره كدور هذه تا سميتو خرجت للوجود، حتى خرجت الوجود ديالها، ولكن خلات ان امباكت. خل واحد الامباكت كبير. مزيان لدرجه انه واحد الوقيته خصوصا في سميتو في الاوج ديالها وداك الشيء كان سميتو فرحي كان يقول لنا هذه هي المدينه الفاضله. فرحي مصطفى. هذه هي المدينه الفاضله، هذه هي المدينه الفاضله. كيقول لك زعما راه يعني كان كيجي كيسخاش يمشي من الوسط كيشوف داك الجو ويشوف داك التلاحم اللي كان، جو اخوي اسري وسميتو يعني وحتى يعني بالنسبه للاركيتكتور اللي كان ديك الوقيته احترمت بقات داك الشيء كما هي، يعني ماشي بحال دابا يعني تغيرت الملامح ديالها وتغيرت. هذا شيء بطبيعه الحال حتى هو اللي اثر. وكانوا اغلبيه ديال الناس اللي كانوا تما كانوا معروفين، الناس كيشتغلوا في المطار، وكانت زعما يعني يعني حتى بالنسبه يعني جميع تقريبا يعني الظروف كلها كانت مواتيه باش انه الجمعيه تنشط اكثر تما، يعني تنشط اكثر ما تنشط مثلا في شي حي في الدار البيضاء ولا في حي في شي مدينه اخرى ولا شي حاجه. هذو من العوامل اللي خلاها انها نجحات لانه مثلا في الدار البيضاء واخا في ديك الوقيته مثلا انه دار الشباب كان كيصعب باش الانسان يتنقل ويمشي ليها ويحضر مثلا ندوه ولا محاضره ويبقى حتى الماتش 11 في الليل ولا شناهي، كان ما يمكنش له وما يمكنش الوالدين يخليو بزاف ديال سيرتو الشباب الصغار وداك الشيء. حنا هذا الشيء ما كانش عندنا هادو الحوايج ما كانش كان يعني التلميذ يمشي يقدر كيمشي عارفو با بانه راه غادي يمشي راه مشى للدار الفلانيه راه كاينه محاضره كيبقى تما حتى كيرجع ما كيتشوش عليه وحتى الدري مشى راه ما مشاش شي حاجه خايبه راه مشى تمايا وجا. هذا هو اللي كان. وكنا حافظين تحت الاطر اللي كانت اللي هي كانت تقريبا كانت في الجمعيه واللي كانوا سميتو كانوا دايرين سيغتان نيفو كانوا يعني كان شي حوايج اللي يعني حتى هما كانوا دي زيديكاتور زعما ما كانش غير عضو في الجمعيه ولا اطار ولا هادي ولا لا، كان هو كان قدوه، كان خصو مثلا هو كان يشوف الدري كيحترمو مثلا كيقول لي كيبان لي بانه خصوصا الدراري كلهم كان ديك الساعه كانوا في الكليه كلشي كانوا السلوك ديالهم كان مزيان، العلاقات ديالهم مع تما كانت مزيانه، الاحترام متبادل كلشي سو كيفي يعني خلى الجمعيه تنجح في المهام ديالها. Lors de cette assemblée, je me rappelle, nous avons senti que il y avait un coup qui se préparait pour essayer de se débarrasser des anciens membres. Donc, mais nous avons fait aussi notre campagne et nous avons associé avec nous un monsieur qui était lui aussi un enseignant. Abdel Khadra. Non, Abdel Latif. Donc, à défaut de constituer une association au niveau de droit, nous avons intégré un membre, un résident à droit dans le cadre. C'était une sorte de métissage. Absolument. C'était surtout, c'était pas du métissage, mais nous voulions généraliser l'expérience pour inciter les gens à côté. À se mobiliser aussi pour essayer de pallier le vide culturel qui existait à droite. D'autant plus que les potentialités ne manquaient pas. Il y avait pas mal d'étudiants universitaires, il y avait pas mal d'enseignants qui étaient là-bas. Il y avait pas mal de... Mais ils étaient à côté de nous, dans les rangs du collège voilà. de Rouen. Donc, nostalgie. Ah oui, bien sûr. On ne peut. Disons que moi personnellement, je sens que nous n'avons pas eu
ce n'était pas question de volonté, mais c'était question de moyens. Et Occasion. non, c'était surtout question de moyens. Parce que nous avons fait des démarches pour bénéficier de subventions au niveau de la commune. Rien. Nous avons fait des démarches pour avoir des subventions de la part des autorités. Rien. Parce que, au contraire, les autorités locales ont tout fait pour saboter notre expérience. Dans la mesure où je pense qu'ils croyaient. C'était tout le temps. Il y avait deux élus au niveau de la cité. C'était tout le temps des élus USFPistes. Oui. En سي l'occurrence, جبران c'est محمد وسي Gibran, عكاري عمر. Lakkari Omar. Donc, par la suite, bon, Lakkari est parti. C'était c'est Gibran ou c'est سي عشان سميتو بيتيو. لا هو كان هنا كان تمشي للحج كان مطوف اه وي حركات حركات. Voilà. Donc, quand Siakari n'était plus là, donc c'était Sijbran et c'est. Et donc, c'est tout ce que je peux dire. Hein. Donc, Une dernière question, ولا ماشي une question. Oui. Vous revoyez toujours l'équipe. c'est-à-dire. Vous êtes toujours en contact. Oui, nous avons. C'est. Comment dire? L'idée est venue comme ça, parce que par la suite, les gens. Chacun est parti. Il y a eu des décès, je cite, feu Maître Jaber, feu Mustafa Souli. Donc, et puis les gens sont partis un peu partout, hein, au niveau du Maroc comme à l'étranger. Donc, on s'est perdu de vue. Mais il y a quelques années, quelqu'un a proposé pas de faire revivre l'association, mais au moins de réunir les anciens. Et l'idée est venue comme ça. Nous avons créé un petit groupe. Nous l'avons même appelé pour l'anecdote Couscous Corporation. Couscous Et on se rencontrait chaque fois chez quelqu'un autour d'un couscous ou autour de, pour essayer, pour se rappeler De bons moments. des moments. Il y a eu des moments qui sont bons, mais il y a eu des moments qui n'étaient pas du tout bons. Hein. Parce que moi, personnellement, j'ai été menacé à plusieurs reprises par le Qaïd. Ah, des représailles, quoi. C'était des menaces, carrément. Ouais. Des menaces. C'était pour... c'était un travail d'intimidation, c'était pour nous dissuader De continuer. de continuer, c'est tout. Parce que les gens, les autorités à cette époque-là ne voyaient pas d'un bon œil les activités culturelles. Mais nous on était bénéficiaires, on ne voyait que la partie apparente de vous étiez l'iceberg. très jeune, Que vous cherchez l'association surtout à réussir vos études. Oui, exactement. Donc c'est tout à fait normal. Mais nous avons quand même eu... Vous avez bataillé. C'était pas batailler, mais batailler, il y avait d'autres champs pour le bataille. Moi, à cette époque-là, j'étais syndicaliste, donc il y avait un autre terrain de lutte. Mais au niveau de l'association culturelle, c'était purement culturel. Purement culturel. Il fallait encadrer la jeunesse pour ne pas qu'elle déraille, pour éviter qu'il y ait des déperditions en cours de... Heureusement que toute cette génération que nous avons encadrée, elle a réussi. Oui. Hein, elle a réussi dans sa vie. Alhamdoulilah. Ouais. Donc, nous vous rendons hommage. هالجمعية سؤال واش باقة؟ باقة في الذكرى. في الذكرى. ذكريات بحال دابا. الجمعية للأسف
ما طولاتش. علاش؟ لان المؤسسين ديالها طلبه، وكتعرفوا انه هاد الفئه ديال الطلبه هي ماشي ثابته، ماشي عمال كيدخل عامل وكيبقى عامل حتى ياخذ تقاعد، او لا طالب ثم جات مباشره من بعد. كان انا ذاك في التاسيس كنا في السنوات الاولى ولا الثانيه في الجامعه، من بعد سنتين لا ليسونس مباشره من بعد لا ليسونس كانت الخدمه المدنيه، فتفرقت بين السبل انذاك. وبقات كان شي جمع اخر، جمع عام اخر اللي قدمنا فيه استقالتنا، ولكن ما بقاتش تتبع ولا ما بقاش هذاك نفس الزخم ونفس الحماس اللي كان في البدايات. انما كيف ما قلنا الذكرى ديالها راه باقيه حاضره. كانت واحد النقطه منيره في الحياه ديال لاسيتي، ماشي غير لاسيتي، حتى الناس ديال الدروه، لانه كانت عندنا حلقات مع السكان والاخوان ديالنا في الدروه، وكذلك في بوسكوره كانوا عندهم حتى جمعيه مشابهه. فكانت واحد المحاوله ديال التشبيك ديال الشبكه ديال الجمعيات، الا انه لم يكتب لها الاستمرار والاستمراريه. من بين الانجازات ايضا ديال الجمعيه هو دار الشباب، لانه هاد الشباب اللي اسسوا هاد الجمعيه كانوا كيتصلوا باستمرار مع ممثلي السكان انذاك، ومع الرئيس ديال المجلس البلدي في النواصر، وكاتبوه وراسلوه من اجل انشاء دار الشباب. دار الشباب انشئت من بعد سنتين ولا ثلاثه، ولكن للاسف لم تستغل كمقر للجمعيه، لم تستغل للشباب بعد، لانه ماشي بالضروره المقر ديال، لان من بعد اعتقد تحولت الى نادي نسوي او شي حاجه. اما هي في الاصل وفي الطلب ديالنا كانت لدار الشباب. الممثلين ديال السكان انذاك كان السي جبران محمد والسي العكاري عمر، هما الممثلين ديال لاسيتي، وتم الاتصال بهم على عده مرات، كما انه تم الاتصال بالرئيس ديال المجلس انذاك حفظي مصطفى، تماما سي حفظي مصطفى الله يرحمه. وكان الاستجابه انذاك، وقدمنا لهم الطلب مكتوب، وتبعنا العمليه حتى الانشاء ديال دار الشباب. كانت نشأت حدا التيران، حدا التيران ومدرسه. هذا كانت هذيك ولكن لانه كما قلت لك الشباب المؤسس تفرقت به السبل، الزخم هبط، واهتمامات ديال الاخرين والسياسه ديال انه ما نديروش شي دار الشباب نخليوها نادي نسوي ولا هذا هي اللي. ولكن هذا ما كيمنعش بهذه المناسبه انه الشباب ديال النواصر الان، الشباب اللي ولا اللي اعتقد انه اكثر كثافه من هذاك الوقت، بلا شك فيه كفاءات كثيره اللي يمكن تبعث هاد الجمعيه، احياء هاد الجمعيه او لا غيرها، ماشي بالضروره جمعيه الانطلاقه الثقافيه، ولكن غير تكون منظم، واحد اللقاء منظم هذا من اجل خدمه الشباب، لانه العمل الثقافي والعمل الجمعوي كيدفع، كيخلي الشباب ينصرف عن مهاوي الزلل، ينصرف على المخدرات، ينصرف على من بين المسائل الاساسيه اللي دارت ماشي بشكل رسمي عندنا في الجمعيه هو محاربه الادمان، محاربه التدخين. كانت لكم دور توعوي تماما، لانه الشباب اللي مبلي كانت تم التأطير ديالو،
التاطير ديالو على اساس انه يدير عمل منظم وعمل مفيد، ويبعد بالتدريج كاع الموبقات على هاد المخدرات ولا غيرها، ويمشي مثلا الرياضه، يعطي هذيك الطاقه ديالو في الرياضه وهذا هو المطلوب حاليا. وكنتمنى انه يكون هذا النداء صدى، وشكرا جزيلا. ان شاء الله. سي خليل، قبل ما سؤال اخير، واش المتبقى من الاعضاء ديال الجمعيه باقي كتشوفوا، باقي عندكم لقاءات، ولا كيف ما قلتي تفرقت بكم السبل حتى لا مازال كنتلاقاو، مازال اللقاءات ديالنا مستمره، واخا متباعده ولكن مستمره، ومازال حتى الناس اللي بعاد مازالوا في القلب، ومازال فين ما كنتلاقاو نتذكرهم، ودائما كاينه معنا الجمعيه. فهي كانت هي الصديق اللي بغي نقولوا، الا كانوا اصدقاء 5 هي السادس، الا كانوا 8 هي التاسع، دائما في اللقاءات ديالنا. سيدي خليل، تنشكرك بزاف، وان شاء الله لي ميساج يوصلوا ان شاء الله. كلمه اخيره. بعدا كاين كنشكرك على هذه المبادره، يعني في الحقيقه رجعتيني لواحد نوستالجيا زعما اللي فعلا، لانه انا بالنسبه لي النوستالجيا ديال النواصر والسنوات اللي تما، يعني انا سي لي ميور مومون زعما في لا في ديالي اللي دوزتهم هما ديال النواصر. جامي زعما انني واحد النهار يمكن نقول بانني دوزت شي حاجه احسن من ديك الوقيته. الاصدقاء اللي كانوا اللي هما باقي الان، يعني تما منين انايا تما فين لقيتهم، وتما فين ارتحت ليهم، وتما فين باقي الان اسوجور زعما، يعني الصداقه باقا هي نفس الصداقه بطبيعه الحال، وما تغيرات وطورات، بالعكس الاشياء اخرى. وبطبيعه الحال هذا النبش في الذاكره ديال الحي الجوي زعما راه كيبان لي انا، وهذا الشيء حنا اللي قلنا راه قليل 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 بزاف. وكاين مدى ان بينا ان الاجيال الاخرى اللي كانت جات مورانا حتى هي كذلك، لان حتى هي عندها حتى هي دازوا تما فروق ديال الكره، دازوا قرايه، دازوا بزاف ديال الحوايج، يعني كل واحد يستحضر ديك اللحظات اللي في الايام اللي كانت. هذا الشيء بيربيتويا يبقى غادي باش داك الشيء يحيا هذاك، لانه هذا انا كيبان لي هذا نوستالجي زعما ديال النواصر، يعني كتبقى فريده من نوعها. الا كنا كما قلت لك زعما المدينه الفاضله، راه مدينه فاضله زعما لحد الساعه. دونك هذا هو اللي كنت بغي نسولك، كنت نقول لك او ميم طون ان كونساي للساكنه د النواصر، راه قلتي تقريبا هو هذا اللي خصو يكون المحافظه على الالتحام اللي كاين، المحافظه على الجوره، يكون سميتو يعني النواصر تبقى هذيك النواصر الجميله اللي كانت زعما، واخا ان يعني تبدلوا فيها بزاف الحوايج، وحتى لو فوازيناج ديالها، لان ما بقاش داك كنا بحال شي قلعه كيما خلاها واحد الدري مجموعين. كان الزراع كاين دابا ولا تقريبا سيمو بارتون زعما، يعني سميتو. ولكن واحد يعيش الظروف ديالو غير هوايه، تبقى الذاكره ديال النواصر، خصها تبقى هذيك النواصر، تبقى للاجيال وتبقى لكل شيء، لان فعلا احسن يعني ذكرى ولا احسن اوقات الانسان دوزها في الحياه ديالو بالنسبه للسكان ديال النواصر، لا اللي تزاد تما ولا اللي جا كبير، راه تقريبا 70 80 زعما، راه هذاك لو توب تمايا، يعني خصو يتحافظ عليه ويزاد مثلا يتكرياو بحال هاد سميتو هاد يعني المبادره بحال هذا الشكل هذا، لان كتنبش في كتنبش في الحاجات زوينين. لا حنا الحمد لله. لا خص الواحد يكون بوزيتيف بوزيتيف، يداروا حوايج زوينين، يداروا حوايج زوينين. وكنظن راه شباب النواصر دابا راه تبارك الله راه باتو في لو موند اونتي، راه ما بقيناش كاين واحد الدياسبورا كثيره، راه ما كايناش غير في سميتو، ما كايناش غير في النواصر ولا في المغرب، تبارك الله راه كاينين دابا الدراري كاينين بارتو، كلهم تقريبا
انا دابا بعد نوبات كيبانوا لي سميتو كنشوف واخا هما صغر مني ولا شي حاجه، ولكن كان زعما يعني كتشوف كيفاش كيتعاطاو المواضيع، كيفاش كيناقشوا، كيبان لك مستوى زعما كتقول الحمد لله ديال النواصر. واو الحمد لله. كتقول زعما راه ما عندناش عندنا ناس اللي هما في المستوى ديال النواصر. الحمد لله كيف خلاو الناس الكبار الله يجيبنا في الصواب. امين امين وشكرا. الله يبارك. Salam alaikum. Noassar, comme je l'ai toujours dit, bonsoir Noassar, la cité de l'air. الفيديوهات تسالاو كل شيء اللي يتعلق بالجمعية الانطلاقات الثقافية، الانطلاقة ديالها، الأنشطة، كل شيء والذكريات الجميلة تسالات. كنتقدموا اليوم بجزيل الشكر للسي أحمد حفيظ، للسي الراجي محمد والسي جبران خليل اللي ساهموا معنا وبعطوكم فكرة ولو مبسطة وصغيرة على الجمعية. ما ننساش بالذكر والشكر سي عبد النبيل عسولي من الديار الكندية، ان شاء الله غادي ندرجوه باغ لا سويت. واليوم كنتوجه للساكنه ديال النواصر، لي جينيراسيون توت جينيراسيون كونفوندو، الصغار الكبار، اللي عنده شي ذكرى زوينه ولا بغى يشكر اون بيرسون اللي اثرت في حياته، كسوا استاذ ولا اي حاجه ولا شي موديل كان عنده في النواصر، مرحبا به بالمساهمات ديالكم. الباب مفتوح الا بغيتوا تساهموا وندرجوهم ان شاء الله في فيديوهات من بعد، باش هادي نخليوها بيربيتويلمون في النواصر ان شاء الله، تاريخه زوينه نخليوها لوليداتنا يتفكروا نواصر، لانه لا سيتي د ليغ عشنا فيها لي بون مومون الحمد لله. تنقولوا لكم شكرا وبسلام عليكم وابيانتو.